السلام علیکم، میرا نام ڈاکٹر کو زبان ہے یا یس اور اس کے لیے سرچ کریں گے اینڈ مجھے سمجھ سکے ڈیمانڈ کر رہے ہیں جو ٹاپک کمزن سپورٹ از دی کامنٹ مسئلہ ٹاپک کے بارے میں بول رہے ہو مجھے ریلیٹڈ دے فیمیلس آر موسٹلی اس کے دا بیسٹ کینسر ہاں بریسٹ کینسر جو کہتے ہیں دا سنگل مطلب وہ سنگل پتہ نہیں کہ یوز ہم لوگ دیکھو جو سنگل کی خپل اب وہ سنگل دیکھیں چھے بریسٹ گاندے موسٹلی دا کی لیفٹ سائڈ آف دا بریسٹ تو وہ اپا کاؤنٹ پر ہوں گے بڑا طرف تھا ریڈنس آف دا سکن اس کی سکن ریڈش پٹ بولتے کی جوش یا ایکسٹرا نپل بولتے کی جوش بیا اگے دا دے فرسٹ علامات چلی دس ایز تب وہ اثر کیے گی اور پیشنٹ جو بندے اگر ڈسکمفرٹ فیل کی اگر لیکن سختی ہوتی ہے محسوس کی ددے دوسرا کاز از سسم ددے دوسرا کاز از دا دی چے یو کو فیملی ہسٹری دا کو کی فیملی کے چاہتا مخ کے چاہتا زنانوں کے چاہتا شانوں کے چاہتا اس کے سرشی میں بھی اگر دا وجہ دا کی گی کہتا چھے میں ڈیرینی نائٹ دی بھی ڈیرینی نائٹ دی بھی کی چکلا اس کا سپراک کے نٹس دنی خوکرے خوراک دنی خوراک دنی اگے دا وجنا چکم دے بریسٹ کینسر آدمان سے دی دائی چیز پاس ہوچے ایکسرسائز دے سانا کم سانا چھے ایکسرسائز دے کی لندے کی اگے دا وجنا کم سانا نو پیرٹ سکم دے اگر مخت مخت کے بارا سانا کی کیا رسا کم کلاشی اگر بریسٹ کینسر دے زیادہ ایکسپوز دے کم سانا نو پیرٹ سکم دے اس کو سٹاپشن پیرٹ سکم ساؤنڈس تا ډیر زیات ایکس ریز تو دیت ایکسپوز شوی وی اوی تم د بریسټ کینسر ډیر زیات علامات وی د دې ډیر زر علاج پکاري د دې زر خپل ډاکټر ته خپل پکار وی او کلم چې تاسو داسې محسوس کیږي نو زر ته زر خپل ډاکټر کنسل کوي زر ته زر خپل ډاکټر نه سه اینڈ
هغه ته د وای خپل حالت وای خپل سچویشن خپل سیمپټمز ورته وای چې هغه ستاسو په وخت علاج کوي. تھینکس ا لوټ. ان شاء الله به ویډیو یو بل اپلوډ کړو.